سلام تلاميذ سنة 5 ابتدائي. غادي نشوفوا اليوم كومون ديكرير ان انيمال، كيفاش نوصفوا حيوان بكل سهولة وكاع نولو نعرفوا نوصفوا حيوان. اول حاجة نتبعوا هاد لي زيتاب اللي وجدتهم لكم. شنديروا باش نوصفوا حيوان؟ نذكروا مثلا نوع الحيوان، كيفاش داير هاد الانيمال. نقولوا لو ليون est un animal sauvage ولا اي حيوان متوحش. نقولوا est un animal sauvage domestique يعني اليف، و sauvage متوحش. ونذكروا ماذا ياكل هذا الحيوان. carnivore يعني اكل اللحوم. il se nourrit de viande. إلا كان carnivore نقولوا il se nourrit de viande. نقولوا c'est un animal carnivore, il se nourrit de viande. وإذا كان عشبي نقولوا herbivore, il se nourrit d'herbe. مكان العيش، نذكروا مكان العيش. il vit dans le désert. إلا كان يعيش في الصحراء نقولوا il vit dans le désert ou les forêts ou la savane. نوصفوه معنويا. كيفاش داير هاد الانيمال؟ dangereux, rapide, fragile. على حسب هذاك الحيوان كيفاش داير. ونوصفوا جسمه كل حيوان وبماذا يتميز. نوصفوا الصوالح المثيرة اللي فيه، شغل الحاجة اللي تميزه عن غيره. ما نقولوش كاع اعضاءه وحده بوحده. عندنا لا جيراف عندها لون كو، عندها رقبه طويله. لا جيراف متميزه برقبتها طويله، الزرافه. و سون بيلاج، البيلاج هو الوابر جوناتر تاشتي دو بران، صفرا جايه الوابر تاعها اصفر، فيه ديتاش برون بنيين. وعندها دو بيتيت كورن، عندها زوج قرون صغار. والاليفون الفيل متميز بزاف، عنده دي ديفونس الانياب، اون ترومب، عنده خرطوم، دي غروند زوري، عنده ودنين كبار، اون بيتيت كو، عنده كعانه صغيره. لو زبر متميز بالوابر تاعه، سون بيلاج ايغي بلون اي نوار، الوابر تاعه جاي مخطط، الجلد تاعه مخطط ابيض واسود. لو تيغر نفس الشيء، سون بيلاج اي مارون افيك دي ريور نوار، لو تيغر جاي مارون في خطوط سوداء. لو شامون الى ان لون كو، هو تاني نوعا ما عنده رقبة طويلة نوعا ما. Sa couleur de pelage est brune avec deux bosses. عنده زوج هادوك الحدبات. ولو درomadaire عنده une seule bosse، يتميز على لو شامو بهاد لي بوس. هذا عنده دو بوس وهذا عنده une seule bosse، يتميز عليه بصوالح اخرين تاني. وعندنا تاني باش ندو العلامة الكاملة في الباراغراف تاعنا. ما تنسوش ديروا فارغ في البداية تاع الباراغراف، توجور تخلوا واحد شوية تاع الفارغ في البداية كاع. وديروا علامة الوقف كي تكملوا الجملة تاعكم، ديروا نقطة، ديروا فواصل. وما تنسوش ديروا لي ماجيسكول. كيما هنا مثلا عندنا ليليفون est un animal sauvage، متوحش. هنا وصفناه بسوفاج. il vit dans la savane. il est herbivore، هو حيوان عشبي. il se nourrit d'herbe، يأكل من العشب. il a des grandes، دروك هنا نوصفو جسمه، نوصفو فيزيكمون. il a des grandes oreilles، عنده ودنين كبار. et une petite queue، وعنده كعالة صغيرة. et il a une longue trompe، عنده خرطوم كبير. et de défense، وعنده هذوك الانياب. هذا مكان. شوفوا هنا لي ماجيسكول،
l'éléphant البدية تاعنا ماجوسكول il البدية تاع الجملة il البدية تكون ماجوسكول il vit dans la savane il est herbivore i راها ماجوسكول هنا تاني لا ميم شوز كيما راكم تشوفوا البدية تاع الباراغراف توجور في الاولى كاع نخلو اسباس ولي ماجوسكول ما ننسوش الحرف الاول نكتبوه حرف كبير ماجوسكول وهنايا عندنا l'éléphant est un animal sauvage il vit dans la savane il est herbivore il se nourrit d'herbe il a des grandes oreilles et une petite queue et il a une longue trompe et deux défenses دروك مثلا لو كان يعطونا un autre animal حيوان آخر يعطونا مثلا لا غازيل هادو اللي راهم هنايا نخلوهم كيما راهم غير هادو اللي راهم ملونين بالغري هما اللي يتبدلوا نقولوا باغ اكزومبل لا جيراف est un animal sauvage هنا بيسك هي فيمينا نديرو ال مؤنثة هي il تتبدل تولي elle vit dans la savane elle est herbivore هي تاني herbivore elle se nourrit d'herbe وهنا elle ونكتبو باش تتميز نديروها elle a un long cou son pelage jaunâtre tacheté de brun elle a des petites cornes هادو هما الصوالح اللي يتبدلوا لو كان يعطونا لو زبر تاني هو تاني عشبي herbivore هادوك الصوالح كاع يقعدوا هما نزيدو غير son pelage هو اللي متبدل غير blanc et noir le tigre son pelage marron avec des rayures noires هاد الصوالح يتبدلوا مثلا هنا عطاونا لا جيراف شنديرو نكتبو الاولى ماجوسكول la girafe est un animal sauvage وهنا il قلنا تولي elle هي بنت هي مؤنثة زعما elle vit dans la savane elle est herbivore elle se nourrit d'herbe ونقلعو هنايا هاد المواصفات تاع نقلعو المواصفات تاع ليليفون كنا دايرين تاع جسمه اختي اختلف على لا جيراف كل واحد وكيفاش داير نديرو هنايا الا ان لون كو عندها ركبة طويلة الا ان لونغ هنا الاو نديروها ماجيسكول وما ننسوش الفاصلة son pelage jaunâtre tacheté brun de brun ونديرو نقطة مثلا تاني لو كان يعطونا لو شامو باغ اكزومبل الجمل نديرو ال ماجوسكول le chameau est un animal domestique
il هو masculin donc نديرو il majuscule. Il vit dans la savane, non. Il vit dans le désert. Il les I majuscules. Il est herbivore. Il se nourrit d'herbe. Il a un long cou. Il se nourrit d'herbe. Il a un long cou. La couleur de son pelage est brune et il a deux bosses. Le chameau est un animal domestique. Il vit dans le désert. Il est herbivore et se nourrit d'herbe. Il a un long cou. La couleur de son pelage est brune. Il a deux bosses. Le chameau est un animal domestique. Il vit dans le désert. Il est herbivore. هنايا le verbe نستعملو le verbe l'auxiliaire être. Il est. إنه عشبي. Il se nourrit d'herbe. Il a هنا نستعملو l'auxiliaire avoir. Il a un long cou. عنده لديه رقبة طويلة. donc كي نقولو إنه نستعملو être كي نقولو لديه نستعملو avoir. Il a deux bosses. لديه. وهنا تكون الحصة تاعنا انتهت. ما بقى لي نقول لكم تهلاو في رواحكم. باي باي وما تنساوش تابونوني.